ٿي ويون. يعقوب خليفو چئي ٿو ته لياقت منگسي ڀلي مون سان وڙهي. هڙ هي هڙ هي ڀلي جوڙي ڏاڍا رڃا کي پاڻ ته مون مذاق ڪرايو پر جيڪو ڳالهائي پيو اهو هينئر آئون ٿو ڳالهايان. لاهوٽار مون ڏانهن ڪنهن به اڃا لاهوٽ تي رپيو به انعام ڪونهي موڪلي ڪنهن به. خليفي کي به کپي مون ڏانهن انعام موڪلي هيڏانهن بروهي ۽ شورو بروهي ۽ شورو ڀلي جوڙي. خبر پئي ٿي ته ڇا ٿو ٿئي. بروهي ۽ شورو نواب شاهه ۽ ٺٽو بروهي ۽ شورو نواب شاهه ۽ ٺٽو. شورو به شورو آ ته بروهي به بروهي آ. باقاعدي بروهي پر اهڙا محبوب. اڙي يار منهنجو محبوب جت. ڀلي جوڙي. هيڏانهن سهڻي سيد اياز شاهه ملاکڙي موجود اسان جو ڪامريڊ پهلوان عبدالرزاق ملاح جيڪو جيئي سنڌ جو ڪارڪن. بروهي به بروهي آ جي بروهي به بروهي آ جي بروهي به نواب شاهه جو ملهه بروهي وارا جت بروهي به بروهي آ ناڻي جت بروهي آ. هڙي هڙي بروهي ڪاڏي تاڙي لڳي بروهي تاڙي لڳي تاڙي لڳي ڦٽاري ڏني هڙي بروهي تنهنجا گز وارا بابا تاڙي تاڙي لڳي تاڙي تاڙي هڙي بروهي ڪاڏي تاڙي لڳي تاڙي لڳي يا قسم خدا جو بروهي جي ڀائي وٽ هڙي بروهي تنهنجي ملو اڄ منهنجو مزو اچي ويو اهڙو مزو اچي ويو تاڙي لڳي وري تاڙي لڳي تاڙي ڪونه وڄائيندا خدا ڪندو آ ڇٽ سر پوندو تاڙي لڳي تاڙي لڳي هڙي هڙي. دوستو هي سڪندر بلوچ ضلعي نواب شاهه ۽ پهلوان خان بهادر شورو ضلعي. ڀلي جوڙي هڙي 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 شورا تنهنجو ڦيراڻ. پر ڪيڏا اڃا بروهي آ هن جو منهن اٺين جو يا ڪو ولر آ. اٺين جا کير پيتل هن بروهي جا به. پهرين تي ئي نه ٿيو آ ڏس ڏس هتان وري ڪيئن به به ٽنگ چلي. اهڙي بروهي تاڙي لڳي. اڃا اهڙي بروهي بروهي تنهنجو وري. اهڙي هاء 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 اهڙي بروهي هاء ال الا مالڪ ادا. ابا مان به ڇڪون مالڪ ادا. اسان کي تون مهمان آهين ملڪ هڪ برو ئي ڪپ تي ناهي نعرو ئي مولائيء نعرو ئي گهر ۾ به هڻندو آ. ٻيو ئي ڪندو هتڪ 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 ڀلي جوڙي بروهي ۽ شورو بروهي ۽ شورو بروهي ۽ شورو پر شوري جا جانٺا وري بروهي جو جانٺو ڏسي ته ڇا ٿو ٿئي وري ٽنگائي پيو باقاعدي بروهي بروهي ڪا شورو شورو قابو ڪيو بيٺو آهي وري هاڻي بروهي دوستو دوستو هي زندگي ۾ پهرين چڪر آيو آهي هي ڪهڙي به قوم هجو پر هي پرديسي آهي قسم خدا جو هن ملهه ڪئي آهي باقاعدي اوهين هن درگاهه جا پانڌيئڙا آهيو هي مهمان پهلوان ٻيلي هن کي انعام ڪونه ڏيندا خدا ڪندو اوهان جا پئسا پڇڙي ڪڍي ويندا هن پرديسي کي انعام ڪونه ڏيندا پوء خدا ڪندو اوهان جا پئسا پڇڙي ڪڍي ويندا. اچي انعام.